پیار کریسک، تپرہ ہستی کریس۔ نی کنا است ءِ ہشاسک، انت کہ دوستی کریس۔ اے ٹائم کنتون پیار کریسک، تپرہ ہستی کریس۔ نی کنا است ءِ ہشاسک، انت کہ دوستی کریس۔ دا شاعری ءِ ننتون گدر علی آباد آن فاروق جان کیازی نا اور آواز اٹی فنکار ہاشم دیوانہ نا، پنس استاد رفیق زیب، پنس شاعر دوست ارمان، خاص طور گدر علی آباد آن اللہ بخش واپار نا اور ثناء اللہ کیازی نا۔ دے دے آ نی مر ہنسا است ءِ تینا پرغانس، ای نے کن تباہ اریٹک، انت کہ الانسک۔ او بے وفا۔ دے دے آ نی مر ہنسا است ءِ تینا پرغانس، ای نے کن تباہ اریٹک، انت کہ الانسک۔ اے ٹائم کنتون پیار کریسک، تپرہ ہستی کریس۔ نی کنا است ءِ ہشاسک، انت کہ دوستی کریس۔ خاص طور دا گانا چونکا غلام سرور کرل نا اور خلیل جان نا اور راشد جان نا۔ اینو تنیا اوغنگ اٹ تینے کنکی ارمان بریک۔ چپ چپا ای اوغنگ اٹ خنتیان خاڑینگ ویک۔ اینو تنیا اوغنگ اٹ تینے کنکی ارمان بریک۔ چپ چپا ای اوغنگ اٹ خنتیان کنا خاڑینگ ویک۔ اے ٹائم کنتون پیار کریسک، تپرہ ہستی کریس۔ نی کنا است ءِ ہشاسک، انت کہ دوستی کریس۔ فاروق جان کن تباہ it pain کس ہم پاپرہ، پانے ہشنگ خاخراتیٹ کس اس آ ہرپرہ۔ فاروق جان کن تباہ it pain کس ای پاپرہ، پانے ہشنگ خاخراتیٹ پین کس آ ہرپرہ۔ اے ٹائم کنتون پیار کریسک، تپرہ ہستی کریس۔ نی کنا است ءِ ہشاسک، انت کہ دوستی کریس۔ اے ٹائم کنتون پیار کریسک، تپرہ ہستی کریس۔ نی کنا است ءِ ہشاسک، انت کہ دوستی کریس، انت کہ دوستی کریس۔